Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais préparer des brioches roulées à la cannelle, une recette gourmande, tellement moelleux, tellement bon. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناة اش ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر دي بريوش غولي بالقرفة، لذاذ بزاف وساهلين في التحضير، نتمنى يعجبوكم. بالنسبه للمكونات بور لي زانغريديون غادي نحتاجو الحليب دافي، اللي تياب، البيض، لي زو، فرينه، الفارين، الزبده بحراره المطبخ، le beurre à température ambiante, السكر، le sucre والخميره، la levure instantanée. فواحد الاناء وضعت الحليب dans un bol، j'ai mis le lait، نضيف ليه البيض، je rajoute les œufs، نضيف السكر، le sucre، خميره فوريه، la levure instantanée. نخلط هاد المكونات مزيان، je mélange bien، نغطيهم بالبلاستيك الغذائي حتى تفاعل ليا الخميره مع المكونات الاخرى. je mets le film alimentaire à peu près 5 à 10 minutes. ومن بعد نخلط الملح مع فرينه، je mélange le sel et la farine، نضيفهم الخليط الاول، je rajoute la farine à mon premier mélange. نضيف اللي بقى من الفرينه ونجمع العجينه بالخلاط الكهربائي. بطبيعه الحال تقدروا تعجنوا العجينه غير بيديكم. je pétris ma pâte avec la machine، vous pouvez la faire bien sûr à la main. بعد ما تجمعات غادي نضيف ليها الزبده. une fois tous mes ingrédients sont bien mélangés, je rajoute le beurre et je travaille bien ma pâte pour incorporer le beurre et la pâte. ونستمر حتى تنسجم ليا الزبده مع العجينه. رشيت فرينه فوق سطح العمل وغادي نكون واحد الكره. sur le plan de travail fariné je vais former une boule. كما كتشوفوا معايا العجينه ديالي رطبه وما كتلصقش في اليدين. ما بات est bien molle mais elle colle pas au doigt. وفي واحد الاناء اللي رشيت فيه شويه ديال الفرينه غادي نوضع الكره ديال العجينه، نغطيها بالبلاستيك الغذائي. dans un bol fariné j'ai mis ma pâte، je couvre avec le film alimentaire et je la laisse reposer entre 1h30 et 2h. ça dépend de la température de votre pièce. غادي نخليها ترتاح ما بين ساعه ونص حتى لساعتين على حساب الحراره اللي عندكم في المطبخ. من بعد ما دازت المده كي كتشوفوا معايا العجينه تضاعف الحجم ديالها. ma pâte a doublé de volume، c'est très important pour réussir nos brioches. ضروري نخلي العجينه يتضاعف الحجم ديالها باش ينجحوا لينا لي بريوش ديالنا. وفوق سطح العمل درت فيه شويه ديال الفرينه وغادي نسطح العجينه مباشره وضعت عليها شويه ديال الفرينه. sur le plan de travail fariné je vais aplatir directement ma pâte sans la dégazer. نسطحها على شكل مستطيل. je vais aplatir ma pâte avec un rouleau à pâtisserie. je forme un rectangle pour avoir des spirales de la même taille. المستحسن نسرحوا العجينه على شكل مستطيل باش الا لوينا العجينه هذوك المحنشات ديالنا يكون الحجم ديالهم متساوي. ونضع الزبده على العجينه اللي سرحت. j'étale le beurre ramolli sur la pâte. غادي نحضر واحد الخليط اللي درت فيه 2 معالق ديال السكر البني مع المعلقه ونص ديال القرفه. je vais préparer un mélange de la cannelle et de sucre roux. je saupoudre ce mélange sur la pâte. غادي نرش هذاك الخليط على العجينه ديالي وغادي نلويها
وانا كنزير مزيان. et je la roule, je serre. درت علامات على العجينه باش تجيني سهله نقطعها. j'ai fait des marques sur ma pâte pour faciliter la découpe. وانا اختاريت نقطع العجينه بالخيط، بالنسبه لي كتجيلي اسهل. et avec un fil je vais couper des spirales. moi je trouve avec le fil c'est très pratique. vous pouvez bien sûr utiliser le couteau. تقدروا تستعملوا الموس. بالنسبه لي كتجيني طريقه عمليه. ومن بعد ما ساليت خديت واحد المول دهنته بالزبده وغادي نوضع فيه لي بريوش ديالي. dans un moule beurré je vais placer mes brioches. كما كتشوفوا معايا خليت واحد الفراغات بيناتهم لانهم غادي يعاودوا يخمروا. comme vous pouvez constater j'ai laissé le vide entre les deux brioches parce qu'ils vont gonfler une deuxième fois. غطيتهم بالبلاستيك الغذائي وغادي نخليهم يرتاحوا ما بين 30 حتى 45 دقيقه. je couvre mes brioches avec le plastique alimentaire et je les laisse reposer entre 30 à 45 minutes. من بعد ما خمروا سخنت الفران على 180 درجه وضعت فيه البريوش ديالي. j'ai préchauffé le four à 180 degrés et j'ai enfourné mes brioches entre 20 et 25 minutes. بالنسبه للمده ما بين 20 حتى 25 دقيقه. ملي قربوا يوجدوا غادي نوجد واحد الكلاصاج. je vais préparer un glaçage. j'aurai besoin de fromage à tartiner. غادي نحتاج الفرماج الدهن، الزبده تكون بحراره المطبخ، le beurre ramolli، le sucre، السكر، معلقه ديال الحامض، une cuillère de citron، معلقه ديال الحليب، une cuillère de lait وساشي ديال فاني، ان ساشي دو فاني. غادي نخلط هاد المكونات مزيان حتى نحصل على واحد الخليط اللي هو متجانس. je vais mélanger ces ingrédients jusqu'à obtenir un mélange bien homogène. وملي نخرج البريوش ديالي من الفران مباشره غادي ندهنهم بهاد الكلاصاج. une fois mes brioches sorties du four je vais les badigeonner avec ce glaçage وكنقدمهم بالصحه والراحه وهما مازال دافيين. كما كتشوفوا معايا يجي مرق وهشيش وخفيف والمذاق رائع بالقرفه والكلاصاج اللي دايب. كما قلت لكم كنقدمهم دافيين صراحه كيجيو غزالين بزاف. des brioches délicieux mangés chaud quand le goût de la cannelle et le glaçage fondant. c'est une très bonne recette pour le goûter. نتمنى الوصفه ديال اليوم تعجبكم وتجربوها، ولا جربتوها ما تنساوش تردوا عليا الخبر. on se donne rendez-vous samedi ان شاء الله pour une nouvelle recette. نتلاقاو ان شاء الله نهار السبت مع وصفه جديده. دمتم في رعايه الله والسلام عليكم.